تھوڑا جہا میرا رس تھوڑا جہا مختصر. اچھا ہاں اور اس طرح بہت بہت شکریہ تو ہمیشہ سارے پروگرام کو کوریج دیندے وے دوست رل بہ کے اکٹھے تھی اور بڑی خوشی تھی نہیں ان نال ایک ٹینشن اینگزائٹی پریشانی ہر شے دور تھی ویندی جو دوست دو جڑے لمبے واسطے وانے ہیں یہ جی اج دی دعوت خاص کر نادر خان کھنڈوا صاحب دے آنر دے وچ ہماچا گروپ پلان کیتی پے اور ان دے وچ سپانسرشپ زیادہ جڑی ہے نا وہ سردار رحیم با خان دی ہے ان دی مہربانی ہے یہ سلسلہ چلدا رہے ویندے اور اج دا جڑا مینیو ہے اون وچ مٹن ہے مٹن قورمہ بنائے سے تھی آ کے سارے دوست مل کے بنائے سے اور ان دے علاوہ یہ سیون یہ گڑی ہلیاں ان دے وچ لاچی ہے چینی ہے اور زبردست قسم جان وہ مطلب ہے کہ لاچے نو چاہنے ہیں اور ان دے علاوہ اتھا وہی ہے ویسی اپنا کافی سامنے کافی تے لوگ اچھا ماشاءاللہ سر ماشاءاللہ کافی دی ارینجمنٹ بھی ہے وہ بھی پیسوں اور آخر تو ملک صاحب ایک دیسی گڑ کے نندن غازی گھاٹ دا بغیر یہ والا کیمیکل والا اچھا وہ بھی مطلب اینڈ دے تے سرو کرسن وہی کوسوں ان دے علاوہ گپ شپ تھی سی بعد ان دے بعد 10 بجے گھر نکلے ملک صاحب کرن واپسی تو لی سی سر السلام علیکم میری سر 28 تاریخ کو منڈے والی مار اچھا واپسی ہے سر اچھا 4:30 بجے ٹکٹ ہے پردیسی ڈھولا پردیسی ڈھولا اچھا ماشاءاللہ جی سی بس اللہ پاک خیر کرے سارے ملک کو اللہ پاک ترقی دے شہزا کو پردیس نہ وینا پوے صحیح ہے صحیح کام دے سلسلے چ اللہ تعالی تو خیر خیریت نال نہیں خیر خیریت نال لانے مہربانی خیر خیریت جناب ملک صاحب تساں ماشاءاللہ ہمیشہ ارینجمنٹ کریں دے سب جی اساں تے سارے دے غلام ہیں سی نوکر ہیں سی ہاں سارے مہربان ہیں سارے اچھا ماشاءاللہ کمال مہربانی سب کو عزت بخشنے اور جتنے پروگرام تھے ہماچا گروپ دے وہ مین آرگنائزر جڑے نا ملک اشرف سر تبدیل کمال مہربانی گوڑ دی اے پکرن تعریف کرتے باقی سارا وہ جڑا بغیر کیمیکل دا ہم نے اچھا ایم جی ایف جی ہاں ایم جی ایف مراد ملک گرین فارم سارا اپنا اتھا فارم ہے اچھا جی اور اپنا برانڈ ہے جی بالکل الحمدللہ اچھا الحمدللہ اچھا جڑا گوڑ سپیشل اپنے واسطے بنے نا بغیر کیمیکل دے ہوندا بھی تھوڑا جہا باقی سارا جڑا شوگر ملتے ہیں کرنا اچھا جی باقی دوستوں کی مہربانی باقی لوازمات جڑے مینیو جڑا نا لگاری صاحب دسی بیٹھے انجوائے کرتے پے باہر کے اچھا جناب دی کمال مہربانی بہت ماشاءاللہ زبردست ماشاءاللہ اور بہت ہوئی تسی کھانا ہی کھاؤ ماشاءاللہ محترم شاہ صاحب ڈاکٹر حفیظ صاحب ڈاکٹر عبدالرزاق چنگوانی صاحب محترم رحیم بخش کھوسا صاحب جناب کھوسا صاحب تہاڈا بہت شکریہ تساں اج کھانے دا انتظام کیتے تھوڑا گالو ہاں مہربانی ہے مہربانی کر آئے ہو قابل فخر ساری یہ چلتے جو کوئی انتظام تھا یہ ثواب کھٹے نے ویسے دوستن کھوا پلوا کے نا اللہ قبول فرماوے ہاں بس تمہاری مہربانی ہے ہم دے صحیح مہربانی صحیح بہت بہت شکریہ بہت بہت شکریہ جناب ملک عمران صاحب کوئی تھوڑا جہاں ٹچ دے سو تھوڑا تھینک یو اج دا ڈنر جو ہے نا ارینج کیتا گیا بڑا اچھا یہ انتظامات ہے ڈاکٹر صاحب دے فارم دے اتنے ڈاکٹر حفیظ الرحمان صاحب دے اتنے بڑے خوشی تھی ہے کہ بھی وقت والا ایک موقع بھی آئی کریٹ کیتا گیا تے ملبان کا تے یہ ویکینڈ تے خصوصاً اصل باندھے رہتے ہیں لیکن یہ ساری ایک اچھی روایت ہے سوشل گیدرنگ دا اور سوشل تھراپی بھی تھی ویندی ایک بجے آپ بندہ جڑا نا اچھا یہ شیئر کر سکتے کر گندے اور کچھ جڑے جی مسئلے مسائل معاشرے اج کل چلتے پین اندر ہی بندہ کافی ریلیکس تھی ویندے جی محفل مل ونجے اپرچونیٹی کریٹ کرنا بہت بڑا اج دے دور کیونکہ ہر بندہ بڑا مصروف ہوئے یہ کریٹ کرنا بڑا سارے دوست تھوڑا بھی بڑا شکریہ کہ تُساں کوریج کریں دے ہو یہ ویڈیو ایڈیٹنگ یہ وہ کوئی نہیں یار کوئی نہیں اچھا لگتا یار ایک یاداں ہیں تے یہ یاد بھی ہے تھوڑی اسٹرگل بھی ہے تے بہت سارے دوست کو دے دے رہے ہیں باہر بولا انہیں فون بھی آتے رہے ہیں کہ بھائی
के भी बड़ा अच्छा इनको यो कर के भाई है आराम से सर। जे रेगुलर जरिए तो ये रेगुलरिटी जरे ना सही तुसा खाना ये भी खाओ ठीक है मजीद थोड़ा टाइम ना गिनना माशाल्लाह आज बड़ा अच्छा प्रोग्राम था और आज की जो डिनर दावत है वो मोहतरम जनाब रहीम बचखोसा साहब ने दी है हिमाचल ग्रुप के दोस्तों के एजाज़ में। और यहाँ पर बड़ी गपशप होती है और सारे दोस्त इकट्ठे होते हैं, फिर उसके बाद कॉफ़ी पीते हैं, चाय पीते हैं। मलिक हाँ जनाब जो मलिक साहब बैठे हुए हैं ये जनाब यहाँ पे गुड़ लाते हैं, अपना इनका ब्रांड है बगैर केमिकल के। और फिर हमारे पास ऐसी मुअज़्ज़ज़ शख्सियत बैठी हुई है, प्राउड फील करता है इनके साथ, क्योंकि सर जो है ना इनके अक्सर इनकी विजिटिंग जो होती है वो चांसलर वाइस चांसलर गाजी यूनिवर्सिटी के साथ बाकी लोगों के साथ, और ये हमें भी टाइम देते हैं, तो इनकी बहुत बहुत मेहरबानी। इसी तरीके सारे दोस्त जो बैठे हुए हैं बड़े हाई फाई के साथ टाइम निकालते हैं यहाँ पर इकट्ठे होते हैं। असल मकसद खाना पीना नहीं होता, असल मकसद होता है गेट टुगेदर, असल मकसद होता है मिल बैठना, गपशप करना। तो इसलिए ये बड़ा मतलब रिलैक्स बंदा हो जाता है। और आज की ये जो महफिल है, डिनर है, ये ख़ासकर मोहतरम मलिक नादिर खंडोवा साहब के एजाज़ में हम दे रहे हैं, क्योंकि वो वापस UAE जा रहे हैं, तो ये एक अलविदा डिनर भी है। इमरान आपका बहुत बहुत शुक्रिया, आप भी है, थैंक्स लॉट, थैंक यू सर। थैंक यू वेरी मच, थैंक यू। मोहतरम जनाब शेख खुर्शीद साहब माशाल्लाह कुछ थोड़ा जहाँ अपने ख्यालात का इजहार करे से सही। माशाल्लाह से बड़ा अच्छा टेस्टी है, डिलीशियस, और बड़े सारे दोस्त जितने आप कट्ठे बड़ी खुशी थी पई है माशाल्लाह माशाल्लाह। और इस जे मेरे इलाके के ये भी एक काबिल तारीफ है माशाल्लाह। ठीक सर, थैंक यू सर। Please subscribe my YouTube channel. Thanks a lot.